بسم الله الرحمن الرحیم. جمعه پیشین سوال و جواب داشتیم که یک برادر از ما قریب 4 مراتبه هست که دعوت کردن که تفسیری یا ترجمه سوره فیل و سوره مسد را ما ترجمه کنیم، تحلیل کنیم. البته جمعه پیشین سوره فیل را با طریق یک مختصری برای شما تحلیل کردیم و امروز باشد دویم تکلیفی که اون برادر ما کردن این ترجمه سوره مسد است که میخواهم اینم با یک وقتی مختصری به شما تحلیل میکنیم. بعدا انشاءالله با این سوالهایی که الحال نزد ماست جواب میگردانیم. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. تبت یدا ابی لهب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. صدق الله العظیم. این آیات در پاره سیومی از قرآن واقع است که عبارت از 5 آیت است، مثل سوره فیل، و با جمع مفسرای قرآن در مکه مکرمه در اول تبلیغ پیغمبر خدا نازل شدند. این سوره را مفسرا سبب نزول شه، سبب فرامدن شه با پیغمبر چنین حکایت میکنند که وقتی که خداوند با پیغمبرش امر کرد، چه امر کرد؟ و انذر عشیرتک الاقربین. محمد صلی الله علیه و سلم، ساعت دعوت سر شد، از جای خود خیز، بالای کوی صفا برا. اولین دعوتی که مردم به سوی خدا میکنی از خویش و تبارت سر کن. به خویش تبار فرمان بده که بس بت پرستی، بس، به خدا یگانه رجوع کنند. پیغمبر ما و شما که اطاعت کننده بودند بالای کوی صفا برآمدند، با آواز بلند فریاد زدند: ای بنی فهد، ای بنی هاشم، ای بنی عبدالمطلب، ای بنی عدی. اینا اولادهایی بودند که در اطراف پیغمبر خدا اولادهای پیغمبر بودند. اینها را فریاد زد. همه اینها میگن نزد همون کوی صفا حاضر شدند. پیغمبر خدا گفت: اگر من بر شما خبر دهم که در پس کوی صفا یک لشکر دشمن آماده هجوم بر همین ملک ما دارد، باور میکنید؟ گفتم بله ای محمد، ما از تو باور داریم، زیرا لقب تو محمد الامین است، تو باری هم دروغ نگفته ای، سخن تو هم حقیقت دارد. گفتند امروز من بر شما از عذاب سخت خدا خبر میدهم که خداوند بر من سپارش داد تا که از ترس او، از عذاب او بر خویش و تبار خود خبر دهم. آیا باور میکنید؟ مفسران میگویند اگر چندی که خویش و تبارش باورم که نکردن، لیکن هیچ مقابلیت نشان ندادند، بلکه از بین اینها ابو لهب که عمک پیغمبر بود از جای خود میگه راست شد و گفت: تبا لک یا محمد، هلاک شوی تو ای محمد. الهذا جمعتنا هذا اليوم، ҳамин файроди ту, ҳамин соатҳои ҷамъ кардани ту бо ҳамин мақсад буд? баъзе муфассирон мегӯяд сангерам ҳавола карданд. ин аввалин азияту аввалин сарзаниши пайғамбари Худо аз тарафи кӣ буд? аз тарафи амакаш Абулаҳаб буд. ин сураи муборакаро Таббат ҳам мегӯянд муфассиро, сураи Масад ҳам мегӯянд, сураи Лаҳаб ҳам мегӯянд. Абулаҳаб аз ҳамон рӯ сар карда пайваста дар озори Муҳаммад буд саллаллоҳу алайҳи васаллам. Абу Ториқи Маҳорибӣ ҳам дар тафсир мегӯяд рӯзе дар бозори Зулмаҷоз будам, як ҷавонеро дидам хеле зебо буд. мардумро мегуфт ки агар касе ки бигӯяд ла илаҳа иллаллоҳ муҳаммаду расулуллоҳ, вай вориди ҷаннат мешавад. ва аз паси ӯ нигоҳ кардам, як марди хеле дуруштрӯ буд ва дуруштсухан буд, бо санг аз паси ин ҷавон мезад ва мегуфт ки сухани ин дурӯғ аст, ина бовар накунед. ман аз соҳибони бозор пурсидам ин ҷавон кист ва ин пирамард кист? гуфтанд ин Муҳаммад аст ки даъвои пайғамбарӣ дорад ва ин амаки Муҳаммад Абулаҳаб аст ки вайро такзиб мекунад ки Муҳаммад дурӯғ мегӯяд. ҳамин Абулаҳаб ин вақте ки ҷавоби расули акрамро бо ин ҷавоб дод ки ҳалок шавӣ ту эй Муҳаммад ва сангпартов, худованд ҳамин сураро чӣ кор кард? нозил кард. таббат яда аби лаҳаби ва таб. ҳалок бод ҳар ду дасти Абулаҳаб ва ҳалок шуд. ҳар ду даст, муфассирон мегӯянд мақсад аз ҳар ду даст ин ҳамон ҷинси Абулаҳаб дар назар аст, яъне ҳалок бод Абулаҳаб ки оқибат ҳалок шуд. таббат яда аби лаҳаби ва таб ма ағна анҳу молуҳу ва ма касаб. ин Абулаҳаб муфассирон мегӯянд хеле одами сарватманд буд, бисёр одами бадавлат буд. Абулаҳаб ин куниятш аст, худаш Абдулуззо ном дошт, кунияташ ибни Утайба буд. ина Абдулуззо, Уззо гуфта як бута мегӯянд, ҳамин ҳайкалҳое ки дар мову шумост, ҳамон ҳайкалҳо дар он замонҳо буд ки худашро ин Абдулуззо гузошт, ба маъное ки яъне бандаи Уззо ҳастам, ман бандаи ҳамон бут ҳастам. Абулаҳаб аз хотири он мегуфтанд ки мегӯяд чеҳраш бисёр сурх буд, чашмҳош сурх буд. дар арабҳо ҳам оташи шуълавара лаҳаб мегӯянд, яъне чеҳраи сурх ки дошт, бо ин маъно куньяча Абулаҳаб гузоштанд. таббат яда аби лаҳаби ва таб ма ағна анҳу молуҳу ва ма касаб. муфассирон мегӯянд бисёр ба давлат ки буд такя кард ки ҳамин давлату ҳамин савлати ман мара наҷот медиҳад, ҳар мушкилоте ки ба сари ман биёяд бо ин пул метавонам ки ман аз мушкилот чӣ кор кунам? хориҷ шавам. лекин Худо мегӯяд ки ин молу сарвати Абулаҳаб ба Абулаҳаб ҳеҷ фоидае наовард. албатта ин ба як Абулаҳаби танҳо не, балки ба тамоми он сарватмандҳое ки мағрур мешаванд, пул доранд, мол доранд, оно ҳам агар мағруриро пешаи худ кунанд, худошиносиро як тараф бигзоранд, фикр кунанд ки ҳамин пул мара дар дунё ва дар охират сарбаланд мекунад, на, ин хато аст. ма ағна анҳу молуҳу ва ма касаб саясла наран зата лаҳаб. Худо мегӯяд зуд аст ки ин Абулаҳаб дар оташи шуълавар дохил мешавад. саясла наран зата лаҳаб ва имраатуҳу ҳаммалата алҳатаб фи ҷидиҳа ҳаблун мин масад. Худованд мегӯяд ки зани ин Абулаҳаб Умми Ҷамил буд, ин духтари Ҳарбу хоҳари Абу Суфиён буд. ин мегӯяд кораш чӣ буд? кораш фақат ҳезумчинӣ буд. ҳезум ки ба манзалае ки хор мечин ва шабҳо меоварду аз назди дарвозаи Муҳаммад то масҷида он хорҳоро мепардохт, то ки пайғамбари Худо болои ин хорҳо ҳаракат кунад, ба масҷид биёяд, озор бикашад. кори Умми Ҷамил زن ابولهب این بود. یعنی زن و شوهر هر دو شب و روز در پی آزار رسول اکرم بود. فی جیدها حبل من مسد. و همین زن ابولهب خداوند میگه در گردنش یک گردنبند داشت از لیف، از لیف خرما. سه فرزند داشتند، عتیبه، عتبه و معتب. دو بچه همین ابولهب داماد محمد بودند. دو بچه همین ابولهب، یکی عتیبه دیگرش عتب. عتیب، عتیبش ام گلسوم گرفتگی بود و عتبش باشد رقیه را در نکاح خودش داشت. وقتی که این سوره نازل شد و رسول اکرم این سوره را در بین مردم که زمزمه کردن خواندن، چی ابولهب و چی زن او ام جمیله به نهایت غمگین شدند و به نهایت یک غضب کلانی در آنها پیدا شد. و ابولهب گفت، عتیبه گفت و عتبه گفت شما فرزندان من هستید، امروز دیدین که محمد برای من چی میگوید. اگر شما بخواهید که بین ما و شما پدری و فرزندی ما و شما بریده نشود، دخترهای محمد را طلاق کنید. میگوید این عتیبش بسیار بدبخت بود و میگد ام گلسوم پیش پیش انداخت و به خانه محمد آمد تا که دختر رسول اکرم را طلاق دهد. آمد میگد نزد رسول اکرم و آیت اذا نجم هوا را انکار کرد و گفت این سوره هایی که به تو می آید همه اینا باطل هستند، همه این سحر هستند، همه این جادو هستند و این دختری که داری گلسوم این ما از همین روز اعتبارا طلاقش کردم. و با این میگه اکتفا نکرد، مفسرای قرآن میگه دو چیکار کرد، بلکه میگه در دهان خودش میگه یک مقدار توفی را جمع کرد و به بالای پیغمبر خدا میگه توف انداخت. مفسرای قرآن میگوید که این توف غلیظ این بدبخت میگه به چهره پیغمبر نرسید، لکن این اعمال زشت، این عمل زشت میگه از این عتیبه صادر شد. در اصل کسی که نداند که این پیغمبر خدا کیست، چی میداند که این در نزد خدا چی قدر دارد، چی قیمت دارد، چی میداند که روز قیامت یگانه نفری هست که بیرق شفاعت در دست او داده می شود. نداند هیچ سنگ قدر گوهر، حضرت مولوی میگوید نداند هیچ سنگ قدر گوهر، کجا ظلمت شناسد قدر انور. سنگ از سنگ گوهر چی درک دارد؟ تاریکی از روشنی چی درک دارد؟ نداند هیچ سنگ قدر گوهر، نداند قدر ظلمت قدر انور. و به دردان ز درد دل چی گویی، شکر از حاصل خنجر چی جویی. عاقبت میگه توف کردن و پس گشتن. رسول اکرم بسیار غضبناک شدند و میگه دست برداشتن گفتند اللهم سلط علیه کلبا من کلابک. پروردگارا اگر من در نزد تو یک ذره قدر داشته باشم، با این مرد غلیظ، با این مرد بدکار، خدایا سگ از سگهای دربار خودت را مسلط بگردان. یک دعای بد در حقش کردند و همان روز میگد این عتیبه با همراه پدر خود ابولهب به سوی دولت سوریه میگد سفر داشتند با نیت تجارت. و عتیبه میگد سخن پیغمبر را به پدرشان رسانیدند. پدرش گفت من از دعای بد این میترسم. وقتی به یک بیابان رسیدند، در حال میگه عسکر زیاد جمع کردند و در اطراف همین بچهش میگه خواباندند، شترها را جمع کردند. گفتند که شاید که همین دعای محمد تأثیر کند، شاید یگان زلل بر همین فرزند من برسد. میگه یک قسم شب گذشته بود که یک مفسرای قرآن میگوید شعر، میگه از شعرهای خدا، میگه بالای اشترها حرکت میکرد، اشتر میگه در جای خودش قرار بود، دم نمیزد، بو میکشید، بو میکشید، هر نفر بو میکشید. میگه به ناگاه همون راست عتیبه آمد، همون کسی که به چهره پیغمبر توف انداخته بودند و میگه زمانی میگه هجوم به بالای او کردن و او را دراندن و نابود شدند. البته هر کسی که با دوستان خدا، با پیغمبرهای خدا، با دین خدا وقتی که مقابلیت نشان میدهد، عاقبتش همین است. این گونه آزارها از جانب ابولهب و پیغمبر خدا رسید. حتی وفات چه مفسران میگویند که وقتی که میگد شکست جنگ بدر به گوش ابولهب رسید که در جنگ بدر این مشرکان عرب شکست خوردن، بسیار غمگین شد میگد و به کسلی آبله میگد گرفتار شدند. این کسله میگد چنان کسلی بود که هیچ کس به او باید نزدیک نشود، یعنی سرایت کننده بود. 7 روز میگه در همون خانه خودش باقی ماند. عاقبت طبیب ها گفتند که به این نزدیک نشوین که در وجود همه شما این کسل میگذرد و از دور میگه با واسطه همین چوب های دراز تیله کرده تیله کرده میگه از مکه مکرمه بیرونش کردند و یک چاه کندن، در همون چاه پرتافتن و بالاش خاک پرتافتن. همچنان میگه این دشمنی خدا از دنیا گذشتن. این یک طریق مختصر همین تفسیر سوره مسد است. السلام علیکم داملای خوب و مهربان. داملای عزیز، از شما و از همه داملاها بخشش میخواهم و سوالی دارم و التماس این را خوانید، زیرا جوابش برای چندین نفر لازم است و مورد بحث قرار دارد. آیا برای داملا داشتن تلفن دستی و ماشین خارجی درست است؟ کدام برادری البته همون تلفن ما را دیده است، همین سوال کرده است که برای داملا تلفن دستی و های ماشین خارجیش که نیست، ماشین خارجی داشتن درست است یا نه؟ پیغمبر خدا میگوید قال رسول الله صلی الله علیه و سلم احسنوا لباسکم و اصلحوا رحالکم. پیغمبر خدا میگوید اگر در شما شرایط نو کردن لباس باشد، لباس هاتان نو کنید. اگر در شما شرایط نو کردن چیزهای سواره باشد، چیزهای سواره تان رنگ و برنگ کنید. این حدیث پیغمبر خداست. از این خاطر معنای او را ندارد که وقتی که آدم ملا شد باید که از تمام این تلفن و ماشین و لباس زیبا محروم باشد. نه، بلکه این عام، این خاص برای همه ما و شماست که کدام ما و شما اگر ذره شرایط لباسی نو کردن داریم یا مثال خریدن یگان سواره داشته باشیم، باید که سواره نوام خریم، لباسی نوام بپوشیم. اینا یگان جای عیب و جای گناهش نیست. برای همین این عقیده که باید که مثال داملا از اینها محروم باشد، اینا عقیده های غلط هستند. اگر مثال برای داملا که جایز نباشد، برای شما هم جایز نیست. داملا مثال خاصه یگان جنس از یگان آتش و از یگان مثال بگیم از یگان ماده دیگر نیست، اینم انسان هستند. برای همین آن چیزهایی که در دوره‌های پیغمبر بودن، اونها را در این زمانه ما و شما استفاده کردن ندارد، شرایطش نیست، معنی ندارد. در دوره‌های پیغمبر خدا میگوید یعنی چنان شخصانی بودن که همین پوستک هایی که ما و شما در زیر پا میپرتویم، همین ها لباسشان بود. یعنی کدام شما همون پوشیده میتوانید؟ نمیتوانید. در دوره‌های حتی پیغمبر خدا اسب داشتند. همون روز بهترین چیزی سواره اسب بود. پیغمبر خدا اسب داشتند، اسب سوار میشیدند. اگر من فکر میکنم که همین ماشین های بهترینی که الحال هست، همینا در زمانهای پیغمبر میشد، هر آینه پیغمبر در همینا سوار میشد. این گناهی نیست. پیغمبر خدا وقتی که اگر در یک ماشین بهترین بنشیند، این جای گناهش نیست. یا ما و شما بهترین لباس بپوشیم. فقط беҳтарини либос пӯшидан ва телефон доштан ва мошин доштан сабаби такаббурӣ ва мағрурии мо ва шумо нашавад. Ман мошин дорам, ман телефон дорам гуфта ва баъд сара баланд кунем ва дигар ягон одама саломам надиҳем ва парвои ҳеҷ кас накунем, инаш дар назди Худованд хуб нест. Бозами ин қадар неъматҳои дошта бояд ки боз чӣ бошем? Одами оддӣ бошем, хоксор бошем, бо ҳама муомилаи хуб дошта бошем. Ассалому алайкум, домлои ширин сухан. Дар маҳаллаи мо як мулло имом буд. Ӯ ба мо фаҳмонда буд, ки намозро қазо хондан гунаҳгор аст. Албатта, дар мазҳаби Абу Ҳанифа хондани намози қазо ин воҷиб аст. Дар мо ва шумо агар намозҳои қазо бошад, яъне намозҳои қазо дорем, мо ба ҳеҷ мулло кор надорем. Кадом мулло қазора ин кор мекунад, фарзша ин кор мекунад, мо ба ҳеҷ кас коре надорем. Лекин кадоми шумо агар мехоҳем ки масъалаи асли Абу Ҳанифара ба шумо огоҳ кунанд, марҳамат ба мо муроҷиат кунед. Зеро алҳамдулиллоҳ имрӯз дар назди мо тамоми он фиқҳи ҳанафӣ ки иборат сар ба сар ояти Қуръону аҳодисҳои пайғамбар аст, мавҷуд аст. Метавонем ки мисол муроҷиат кунем. Намози қазоро агар шумо нахонед, шумо дар назди Худо гунаҳгор ҳастед. Намозҳои қазотонро бихонед. Ибодат аст. Ибодат кардан чӣ ҷои гунаҳгорӣ дорад? Ҳолон ки пайғамбари Худоро ҷанги Ҳандақа агар аму мулло медонист, 4 намоза пайғамбари Худо қазо кардан, яке намози аср буд, намози шом буд, намози хуфтан буд, витр буд. Лекин чикор кардан? Ин ҳадиси пайғамбари Худост ки ровиш Ибни Масъуд аст. Кана нисфа лайл. Ибни Масъуд мегӯяд, ними шаб шуд. Фақома Расулуллоҳи саллаллоҳу алайҳи васаллам. Пайғамбар аз ҷои худ хестанд. Фабадаа биддуҳри фасаллаҳа сумма аласр сумма алмағриб сумма алишо. Пайғамбари Худо хестанд ва аввалан аз намози пешин сар карданд. Намози пешина хонданд, намози асра хонданд, намози хуфтана, шом хуфтана хонданд, баъдан намози витра хонданд. Агар лозим ки намешуд намози қазо мегуфтанд, хайр, тамом, Худо бахшидаш. Ё дар лайлату таърис ҳам пайғамбари Худо намози бомдод як бо ҳамроҳӣ ҳам суннат ва ҳам фарзш хонданд. Барои ҳамин кадоме ки шумо агар намозҳои қазо дошта бошед, намозҳои қазоро бихонед. Ба меди фатво ҳеҷ кас нашед. Ассалому алайкум, домлои азиз. Савол: дар намозҳои вақтӣ баъд аз сураи Фотиҳа 2 ё 3 ё аз ин зиёда сура бихонӣ, намоз дуруст мешавад? Агар дар як рукъат намоз чунин бихонӣ, мисол дар рукъати фарз ё суннати намози бомдод баъди сураи Фотиҳа сураи Кавсар, Кофирун, Наср ва Ихлос ва монанди инҳо хонда шавад, дуруст аст? Гунаҳгорам, дуо кунед. Яъне мақсад ин бародар ин аст ки мисол мо ва шумо алҳол намози ҷумъа мехонем 2 рукъат. Баъди сураи Фотиҳаро хондан шумо метонед ки сураи Фил, алам тара кайфа фаала раббука биасҳоби лфил хонден, бо ҳамин саҷда кунед, намозтон дуруст мешавад. Яъне ба як зами сура ҳам намоз дуруст мешавад. Лекин агар шумо хоҳиштон бошад баъди сураи Наср, мисол сураи Қурайш, лиилафи Қурайшин меояд, ира зам кунед. Баъди сураи Моун меояд, араайта аллази юказзибу биддин, ирам зам кунед. Яъне метавонед дар як ракат 4-5 сураро баъди сураи Фотиҳа бихонед. Ин боке надорад, залал надорад. Агар шумо ба шарте ки танҳогзор бошед ва вазнинӣ ба қавм наёяд, зеро пайғамбари Худо мегӯяд: иза амма аҳадукум ннос фалюхаффиф. Вақте ки шумо мулло шиден, пешвои мардум шуден, намози мардума хонданӣ ки шуден, фалюхаффиф, намоза сабук бихонед. фаинна фиҳим ссағир валкабир ваззаиф ва залҳоҷа. Зеро ине ки дар ин ҷамъият шумо мӯйсафедост, гуфт пайғамбар, касалиҳост, одамҳои саростима ҳастанд, соҳиб ҳоҷатҳо ҳастанд. Аз ин хотир намоза сабук бихонед. Яки танҳогзор бошӣ, марҳамат, кадом чанд сураеро ки аз пас Фотиҳа мехонӣ, ин ҳаққи туст. Ассалому алайкум, домлои ширин сухан. Аз шумо эҳтиромона хоҳиш мекунам ки ба саволи ман ҷавоби дурусте диҳед. Агар намози пешин қазо шавад, баъд аз намози аср ва пеш аз намози шом хонданаш дуруст аст ё на? Илтимос, ҷавоби дуруст диҳед. یعنی بین عصر و شام فقط خواندن تحیه مسجد که اینها در نافله میدرویند، خواندن شکر وضو، خواندن دو رکعت برای ارواحها، اینها بین عصر و شام جایز نیست، مکروه هستند. لیکن در شرح الوقایه، شرح مختصر چی میگوید؟ جایز است نماز قضایی را خواندن. نماز قضایی این حکم واجب دارد. برای همین بین عصر و شام شما میتونید که نمازهای قضایی تون بخوانید، چی همروزه باشد چی پیشینش باشد، با که ندارد. السلام علیکم ناملای شیرین سخن، توی کردن ثواب است یا مولود؟ بعضا آدمان میگویند که مولود درست نیست. با سوال من جواب گردانید. معرکه کدامش که خالی از منکرات شرعی باشد همونش درست. مولود نادرست گفتگی آدم البته ناحق است، خودش نادرست است. یا رسول اکرم میگوید حدیث های مبارک در کدام اسلام بهتر است ای پیغمبر خدا؟ کدام اسلام بهترین اسلام است؟ پیغمبر چی گفتند؟ افشاء السلام و اطعام الطعام. سلام آشکارا گفتن، یعنی با صدای بلند السلام علیکم، و دویم طعام دادن، اینها بهترین عملهای اسلام هستند. و در مولود دادن طعام است و از همه رکنهای خیلی مهمه که حتی پیغمبر گفتند چهار چیز جهاد در راه خداست که دوی این چی است؟ الامر بالمعروف و نهی عن المنکر. امر معروف و نهی منکر اینها جهاد هستند که در مولود این دو امر چی می شود؟ اجرا می شود. این چی جای غلطش است؟ این جای غلط نداره. لیکن توی کردن ما و شما اگر خالی از عرق نوشی باشد، خالی از رقص و بازی باشد، انشالله اونش هم هیچی زللی ندارد. لیکن وقتی ما و شما مثال یک توده خواهر و اپا و بیگانه ها را جمع میکنیم و با اون مردهایی که مست هستند و دستها را تاو میتند، در گردن زن تو میزند، در گردن خواهر تو میزند، این صورت مردن توار مردک بهتر است. مردن بهتر است. وقتی زن تو و خواهر تو با یک مرد مست الس رقص میکند و تو چشمهات کشاده و تماشا داری، این مردی نیست، این ایمانداری، این دیوسی است، اینش ناجایز. لیکن اگر با همین یک موسیقی اگر انجام بیابد خالی از حرام کرده های دیگر خدا باشد، با که ندارد. مرحمت مرحمت. السلام علیکم داملای عزیز، من مخلص شما هستم و از شما خواهش دارم به سوال من با پررویی جواب گویید. آیا با خانه حرام قسم خوردن به نکاح یگان ضرر دارد؟ البته. کسی میگوید که خانم حرام که من همین کار نکردم، در اصل کرد از خانهش حرام میشود. این قسم قد شما هیچ وقت قسم نخورین که اینم یکی از واقع شدن طلاق ها هست. وقتی شما اگر قسم خوردین در حال من به شما یک سوال دارم. من در کتاب وصیت‌نامه پیغمبرمان صلی الله علیه و سلم خواندم که دوست داشته ترین بنده خدا بنده است که این دعا را میخواند: ربی اینی ظلمت نفسی فاغفر لی فانه لا یغفر الذنوب الا انت. میخواستم این را پررتر بر من میفهموندید. با احترام یکی از مخلصان اشدی شما استاد عزیز. یعنی این دعای هست که معناش چنین است که پروردگارا من بر نفس خودم ظلم کردم و به جز ذات تو دیگر هیچ کس گناه مرا بخشیده نمیتواند. خدای گناه مرا ببخش. این بهترین دعاست. اگر کدام ما و شما، خداوند میگوید من دعا را دوست میدارم، وقتی همین بنده دستش پهن میکند من دوست میدارم که دعای او را قبول بسازم. از این خاطر وقتی ما پهن میکنیم دعا را میگیم پروردگارا Мо имрӯзҳо ҳар як сония ва ҳар як дақиқаи мо бо гуноҳ сипарӣ шуда истодааст. Худоё, бо сифати сатторӣ ва ғаффории худат гуноҳҳои моро мағфират бисоз. Ҳам дуои мо ва шуморо Худо қабул месозад ва ҳам мо албатта бандаи дӯст доштатарин ба сӯи Худо мегардем. Хуш ба ҳоли он касе ки аз гуноҳҳош пушаймон мешавад ва ба сӯи Худо зора ва тавалло мекунад. На мисли баъзе ҳамон калонсолҳои мо ва шумо ки 10 сола ва 20 сола пеша баъд варақ мезананд: эй роҳат доштем да, эй истироҳат доштем да. Баъд истироҳатша мефаҳмӣ ки мисол ё арақнӯшӣ буд, ё ки мисол зинокорӣ буд, ё ягон кори дигар буд. Ина истироҳаташ, ина роҳаташ. Ин маишат не, ин балки маъсият аст. Барои инҳо бояд ки оби чашм канд дар кор, ифтихор не. Ассалому алайкум домлои азиз, дуруду раҳмат бар ҷони шумо. Аввалан кассетаҳои магнитофониро аз куҷо дастрас кунем? Суроғааш куҷост? Суроғааш бародари мо Ҷамшед назди мо нишастагӣ ҳаст. Яъне дар дасти ҳамин кас тамоми ҳамин кассетаҳои ҷумъаи мо запс, яъне бигем сабт мешавад. Хоб, ва Худованд дар умру ҷони ин бародар Ҷамшеду бародармон Эраҷ, яъне фарзанди сардори бозори калон, яъне дар ҳамин кор бисёр як саҳми калон гузоштанд. Дар ҳамин масҷидам даст ёрӣ дароз кардагианд. Худо аввалан инҳорам умри дарозу тани сиҳат диҳад. Аз инҳо шумо метавонед ки ин кассетаҳоро дастрас кунед. Дуюм, Абуҷаҳл оё Абулаҳаб аст? Абуҷаҳл ин Абулаҳаб нест. Абуҷаҳлам мисли Абулаҳаб касе буд ки фақат ва фақат дар озори пайғамбари Худо буданд. Абдураҳмон ибни Авф ки яке аз саҳобаи машҳур аст мегӯяд: ман дар сафи ҷанг будам, дар ҷанги Бадр, ва нигоҳ кардам дар паҳлум ду ҷавон буд, ду ҷавони бисёр, мегӯяд, сину солшон як хурд буд ва аз мардуми Мадина буданд ва ба сӯи ман муроҷиат карданд ки эй Абдураҳмон, эй амакҷон, бо ҳамин лафз мегӯяд муроҷиат кард: эй амакҷон, оё Абуҷаҳлро мешиносӣ? Абдураҳмон мегӯяд ки албатта ман мешинохтам Абуҷаҳл кӣ буд, зеро мо ҳамроҳ ӯ дар Маккаи Мукаррама як ҷо зиндагӣ мекардем. Гуфтам бале мешиносам. Гуфтам барои мо нишон намедиҳӣ? Гуфтам матлаби шумо чист? Гуфтанд мо огоҳ шудем ки ин Абуҷаҳл пайғамбари Худоро Муҳаммадро бисёр озор медиҳад. қасам ба он зоте ки ҷони ман ва ҷони ин бародарам дар дасти ӯст, агар мо бо Абуҷаҳл рӯпарӯ шавем то замоне аз пеши ӯ пас намегардем ки ё кушта шавад ё кушта мешавем. Бо ин матлаб ба ин майдони ҷанг омадем. Ҳазрати Абдураҳмон мегӯяд ман дар ҳайрат мондам ки ин қадар ҷавонҳои хурд бо ғайрат бо як Абулаҳабе ки хеле ҷасади калон дошт ва бо ӯ ҳуҷум кардан ҳар кас қудрату ғайрат надошт, барои худша бисёр мега муҳофизат мекард дар ҷанг. Нигоҳ кардам мегӯяд ки ин ду ҷавон, мегӯяд, вақте нишон додам ки вай болои асп савор аст, ана ҳамон Абуҷаҳл аст, мегӯяд нигоҳ кардам ки медавиданд ба сӯи ҳамон барои савоб. Аз ҷони ҷавонии худ чикор карданд? Гузаштанд барои хотири ислом, барои хотири ҳамин исломе ки алҳол мо ва шумо бо андак моле бо ҳамун мардуми яҳуд мефурӯшемуш. Ҳамун ҷавонҳакҳо мегӯяд бо ҳамин кордҳо дар даст мегӯяд ба сӯи ҳамун Абуҷаҳл медавиданд. Давид, мегӯяд, яке аз онҳо ин Маоз ибни Умар ибн алҷамуҳ буд. Мегӯяд вақте мегӯяд рӯпарӯ шудам, нигоҳ кардам ки рӯпарӯ ҳуҷум кардани бо Абуҷаҳл ҳеҷ шароит надошт. Аз ин хотир мегӯяд дар пой Абуҷаҳл мегӯяд бо ҳамун корд задам. Баробари задан мегӯяд ки ин Абуҷаҳл мегӯяд он бадбахт мегӯяд аз болои асп мегӯяд дар замин зад ва ин додару мегӯяд як миқдори дига мегӯяд захмиш кард ки то ҳол намурда буд, то ҳол намурда буд, лекин қудрат дошт, мегӯяд ӯ болои ҳамун замин давр мегашт. Ва фарзанди Абуҷаҳл Акрама ном дошт, дар паҳлӯй мегӯяд Абуҷаҳл буд. Ин Маоз ибни Умар мегӯяд ман аз ӯ фаромӯш кардам و این فرزندش میگه کارد برداشت و به دست راست من زد که دست راست من تماما از همون موضع اساسیش میگه جدا شد. همین زمان بود میگه که نگاه کردیم عبدالله ابن مسعود که خیلی غیرت داشت، میگه آمد، میگه بالای سر ابو جهل قرار گرفت و ابو جهل میگه به هلاکت رساند. یعنی این ابو جهل این ابو لهب نیست، بلکه این شم یک دشمن سرسختی پیغمبر ما و شما بودند. الحمدلله امروز همش در امو اسفل السافلین، در پسترین دوزخ خداوند از روی وعده قرآن عذاب دارند. السلام علیکم بابای حاجی، میبخشید سوالی دارم. من ماشین خریدم، میگویند که پیش از ماشین رو خریدن باید زکاتش را بدهی. اگر من زکات ماشین را ندهم چی میشود؟ این ماشین زکات ندارد. مثال کسی که ماشین میخرد معنای او را ندارد که ماشین زکات داشته باشد، بلکه آدمی که با دولت باشد، یعنی 800 دلار داشته باشد به حساب حاضره، اگر همین 800 دلار یک سال تغییر نیابد، 800 دلار بماند یا 800 دلار زیاد شود، در گردن این آدم فرض می شود که چکار کند؟ از 800 دلار 16 دلار جدا میکند، در دست یگان آدم مستحق فقیر برده میدهد، این ده ثواب میگیرد. لیکن به خریدن ماشین این چی است؟ در گردن ما و شما زکات واجب نمی شود. سلام بابای حاجی، سوال میگویند که با دختر سر منزل رفتن ممکن نیست. من صاحب 7 دختر می باشم، خداوند به من فرزند بی پسر عطا نمی کند. در این حالت من از دنیا می گذرم. فرزندان من باید بدانند که سر گور پدرشان در کجا هست. آیا در این حالت دختران من نمی توانند که یکی از آنها سر گور پدرشان را بینند یا نه؟ یعنی این برادرمان فقط صاحب دختر بوده است و خواهش همین بوده است که دخترهاش بالای منزل پدرشان رفته در حق پدرشان دعا کنند. سر منزل رفتن با حدیث پیغمبر خدا چی برای مرد چی برای زن جایز است، چی برای زن و چی برای مرد جایز است. این حدیث پیغمبر خداست، لیکن فقط با همان لباس هایی که خداوند در قرآن فرمایش داده است برای زنها، انا همون لباس اگر در بدن اونها باشد، یعنی ستر اسلامی داشته باشند، میتونن که رفته سر گور پدر خود زیارت کنند. لیکن امروز فکر میکنم حاجت به اینم نیست. اگر همون دختری که در ما و شماست از جانب خانه با قدر همون زوررسی که دارد، اگر خیر احسان میکند یا قرآن میخواند یا دعا کند در حق پدر ببخشد، انشاءالله خدا قبولش میکند. اینش بهترین صورت است از اونی که مثال بالای قبرستان همون زنها رفته دعا و درود میکنند. اگر چنده که در فتوا رفتن زن با طریق ستر اسلامی جایز است. السلام علیکم داملای شیرین سخن، نمازهای سنت 4 رکعت باشد، همه آنها به سوره می آیند؟ البته همین 4 رکعت نمازهایی که سنت هستند هر 4ش به سوره هست، فقط 4 رکعت فرض 2 تاش به سوره و 2 تاش به سوره است. اگر شما سنت هر 4ش ده در یکی از اینهاست اگر زمی سوره نکنین نماز شما فاسد است، از سر بخونید نماز است. نمازهای سنت به سوره نمی شود. السلام علیکم داملای عزیز، آب شهوت چند خیل می شود؟ با کدام آن حرامت می کند و کدام آن به نماز می کند؟ التماس با سوال من خوب جواب دهید. البته آبها منی می شوند، مدی می شوند، مزی می شوند. و برآمدن آب منی که این در حالت مثال شهوت است که وقتی مثال مرد با زن خود خانه‌داری میکند همون آب منی خارج می شود که بعد خارج شدن او غسل واجب می شود. اگر همین آب منی از حساب از یک بلندی میگه به پایان، مثال وقتی آدم می افتد یا اینکه یک باری وزبین در پشت بار کند، گاه همین آب منی هم خارج می شود. به سبب این میگوید غسل واجب نمی شود. فقط غسل به برآمدن آب منی در حالت شهوت برآمده باشد این صورت غسل واجب می شود. لیکن مدی و مزیج بسیارتر بعد پیشاب کردن مثال بیرون می شود که اینها چی است؟ اینها شکننده طهارت هستند. اگر در حالت مثال طهارت داشتی و همین مزی و مدی برآمد، این صورت هم طهارت را میشکند. و اینها چی هستند؟ همش بی نماز هستند. همش در بدن شما که اگر افتید بدن شما را بی نماز میکنن، باید که شما اونها را شسته تازه کنید. السلام علیکم داملای شیرین سخن. آیا آدم دیوانه را در قیامت پرسش میکنن یا نه؟ نه، پرسش نمیکنن. آدمی که اگر عمرن تماما از مادرزاد تا به آخر حیات دیوانه باشد، اینها را در روز قیامت، اینا مکلف نیستند، از این خاطر اینها را در روز قیامت هیچ سوال و جوابی نمیکنند. السلام علیکم داملای عزیز. در مسجدی که نماز جمعه خوانده نمیشود، نماز عید را خواندن ممکن است؟ مسجد ما 5 وقته است و در آنجا نماز عید را نه، جایز نمیشود. در نماز جمعه فقط نماز عید بخوانید. در نمازهای 5 وقته، نمازهای جمعه و مثال نمازهای عید فقط میشود که به قرار مفتیات، اگر شما مثال دستور داشته باشین، اجازت نامه داشته باشین، میتونین که بخوانید. این طریق از پیش خود خواندن نمیتونید. السلام علیکم داملای محترم حاجی میرزا. از شما خواهش میکنم که به سوال من جواب دهید. ما هر روز شاهد آن میشویم که در ماشین‌های سبوگرو کاسیت‌های امر معروف و تلاوت‌های آیت کلامی ربانی را گوش میکنند. و آیا ما اکثریت مردم که از سجده تلاوت بیخبریم، مثلا در سوره اقرا جای سجده تلاوت دارد، ما چیکار کنیم؟ از شما حاجی محترم خواهش میکنم که در همین مسئله روشنی اندازید. یعنی سجده تلاوت در اصل مثال مردم ما و شما درک ندارد، در 14 جای قرآن سجده تلاوت است. یعنی وقتی که همین 14 جای قرآن سجده تلاوت دارد، وقتی همین آیت ها تلاوت میشوند، باید که ما چیکار کنیم؟ بعد شنیدن همین آیت سجده تلاوت، یعنی آیت بگیم همون سجده، باید که 2 سجده را انجام دهیم. از این خاطر در ماشین ها وقتی که کاسیت ها را که گوش میکنین، مثلا سوره اقرا در آیت سجده است، با شنیدن کاسیت سجده واجب نمیشود. فهمیدین؟ بس شنیدن از کاسیت اگر آیت سجده خوانده شود، این در واجب نمیشود. فقط در حالتی که از آدمی همین تبگیم زنده در پیش شد یا در داخل نماز باشد، آیت سجده را خواند، برای آدم خارجی نمازم واجب میشود. سوال ها را مختصرا جواب میگیم برای که سوال خیلی زیاد است، چی در خانه و چی در پیش ما. السلام علیکم داملای عزیز. مادر من سینش به 45 رسیده است، اما نماز نمیخواند. من مادرم را میگویم که نماز خوان، او میگوید که سوره ها را از یاد کرده نمیتوانم. اگر رفته را در نزد دفتر را در جای نماز ماند و از روی دفتر خواند، نمازش درست است یا نه؟ و اگر صاف نخواند، نماز خوانده خودی من که پسری او هستم در نزد خداوند قبول و در نامه اعمالم نوشته می شود یا نه؟ التماس داملای عزیز جواب درستی دهید. یعنی نماز شخصی که مادرش پدرش نماز نمیخواند، فرزند نمازخوان نمازش البته در نامه اعمالش ثوابش نویسانده می شود و همچون نمازخوان در پیش خداوند محشر یعنی محشور می گردد. یعنی این نماز خواندن ما و شما به نماز خواندن پدر و مادر هیچ دخالتی ندارد. از این خاطر وقتی که دفتر اگر بگذارد در پیش از بالای او نماز خوانده بتواند، اینم جایز است. یعنی جایز است که در پیش دفتر مانده و نماز خواند از او یکی نماز نمیخواند، این البته ثوابش زیادتر است. السلام علیکم حاجی میرزا. روز می شود که من از کار دیر می آیم، تا نماز شام نزدیک شد آبی گرم نیست، تا آب گرم میکنم وقتی نماز میگذرد. با آب خنک درست است؟ بعضی روز می شود البته درست است. با آب خنک هم شما طهارت کرده می توانید، لیکن در حالت آب خنک استفادهش درست نمی شود که اگر شما مریض شوید. از حساب آب خنک اگر در وجود شما زلل و نقصان پیدا شود، این صورت آب خنک ترک کنین و تیمم کرده نماز بخوانید. اگر شرایط آب گرم قطعی مثال یگان زلل در وجود شما پیدا نشود، بعد با آب گرم چیکار میکنین؟ طهارت میکنین، نماز خواندن میگیرین. السلام علیکم داملای شیرین سخن. با همین سوال من جواب گردانید. میگویند که در خانه صورت گرفتن اوبال است، راست است یا دروغ؟ ده ها بار ما تاکید کردیم که صورت گرفتن اگر بی عذر باشد، یعنی نه برای مثال پاسپورت و نه برای شهادتنامه و نه یک مثال قصد سفر و دیگر، اینها حالتهای ضرورت هستند. Агар дар ин ҳолатҳо шумо сурат бигирем, боке надорад. Лекин инш рафиқ май, инш мисол талаба май гуфта қатъи ино сурат мегирем, инш дар назди Худованд шумо гунаҳгор мешавед. Зеро ки як худаш як исроф аст, ҳеҷ маъне ҳам надорад. На дар хона сурат бигиред, на дар беруни хона сурат бигиред, на дар хонаҳотон суратҳоро кашол кунед. Имрӯз хонаи ҳамин кадом мусалмоне ки медрои ҳозир, албатта сурат ҳаст. Тамоми намуди сурат чӣ дар ҳамомҳои мову шумо, чӣ дар парраҳои деволи мову шумо кашол ҳастанд. Имрӯз ира иктифо накарданд бо баъзе мисол ҷавонҳое ки аллакай соҳиби давлат шиданд, рафта мисол дар шаҳрҳои бо аз кулоби мову шумо берун дар қолинҳо ҳамун суратҳоро мисол мезананд, гирифта меоранд. Ин чӣ маъне дорад охир? Ҳеҷ маъне надорад. Саволи охирона мехонем, вақт аст. Ассалому алайкум, домлои ширин сухан. Худованд илми шуморо аз инам дида зиёдар гардонад. Ман якчанд савол дорам, илтимос ба пуррагӣ ҷавоб гӯед. Даюс чист ва кадом намуд одамҳоро даюс гуфтан мумкин аст? Вақте ки одам аз дунё мегзарад, табақ мегардонанд. Ин кор дар ислом аст ё на? Зеро аксари одамони мурдаро дар ҳамин вақт мегӯянд ки пул биёр, модарат, падарат ё бародаратро обрӯ кунӣ. Яъне даюса мо ба шумо хабар додем. Даюс ки ҳаст? Касе ки ғайрат дар хонаи худаш надорад. Яъне вақте ки суханаш дар занаш намегзарад, дар духтараш намегзарад, ина даюс мегӯянд дар ислом. Лекин одаме ки мисол табақ мегардонем, мисол давра мекунем, дар асл мисол инҳо на дар оятанд, на дар аҳодисҳои пайғамбар аст ки мо шумо давра мекунем барои мурдаҳо. Лекин барои мурдаҳо фақат дар масъалаҳо ҳамин зикр мешавад ки ҳар як намозе ки аз ҳамун инсон дар ҳолате ки яъне дигар қудрати хонданаш надошт, аз ӯ агар фавт шида бошад, миқдори 2 кило гандум барои ҳар як намозаш ҷидо мекунем, як одами мустаҳиқа метем. Худованд ба сабаби ҳамун 2 кило гандуми додагӣ ҳамон намоза аз банда мебахшад. Лекин дар ҳолати он банда қазо карда бошад ки дигар дар ҳолати худаш нест, яъне дигар ҳуш надорад, ҷонаш ҳаст, лекин тамоман дар ихтиёри худаш нест. Ин ҳолатда чӣ кор карда метавонем? Ин ҳолатда метавонем ки дар ҳар як намоз, мумкин 5 намоз, мумкин 10 намоз, агар ҳамун одам дар ҳолати беҳушӣ бошад, ҷамъ мекунем, ҳар як намоз шад 2 кило гандум дар даст як одами мустаҳиқ метем, халос. Ине ки мисол бахшидам қабул кардӣ, бахшидем қабул кардӣ, хайнам мегемаш, ҳеҷ маъне надорад. Ҳатто мисол мегем як одаме ки дар умраш намоз нахондааст, мегем баъзеро қазо кардааст ва баъзеро адо кардааст. Дар асл мо дурӯғ гуфтесем, вай адо накардааст. Акнун ки нидои пурсадои ирҷиӣ ило раббики розията марзия ба гӯши ин бечора расидааст, ба сабаби мавт аз адои он оҷиз омадааст. Аз ин хотир ино аз ислом нестанд. Касе ки агар дар ҳаққи падару модараш мехоҳад ки мисол фидияи савму салот диҳад, ин аст ки агар ҳам падараш дар ҳолатҳои беморие ки дар ихтиёри худаш набуд намоза тарк карда бошад, ана ин ҳолата мо ҳисоб мекунем, 2 кило гандум сари ҳар як намозиш медиҳем, иншоаллоҳ Худованд он намозҳоро мебахшад. Ассалому алайкум, домлои муҳтарам. Аз шумо аввал бахшиш ва баъдан пурсиш. Ман 5 сол шуд ки нашъа мекашам, лекин 5 вақта намозро мехонам. Оё раво ҳаст ё на? Бо ҳаминро мефаҳмондем. Албатта мисол вақте ки инсоне ки намоз мехонад боз наша мекашад, намоз мехонад арақ менӯшад, намоз мехонад зино мекунад, ин маънои чиро дорад? Ин маънои масхара кардан бо дини Худост, масхара кардан аст. Аз ин хотир инҳо дар назди Худо ин намоз ва ин ибодаташ ҳеҷ қадр қимат надорад. Инҳо дар назди Худо қабулам намешавад. Намозе касари сидқу сафо нест, агар дар Каъба бигзорӣ раво нест. Ҳамин намозе ки агар ай сидқ набошад, намозе ки аз покизагиву аз таҳти дил набошад, агар шоир мегӯяд дар Каъба ки бихонаш, Худо қабулаш намекунад. از این خاطر کسی که نماز میخواند، کسی که راه اسلام برای خودش اختیار کرده است، با تمام آن چیزی که از این گر تو میخواهی مسلمان زیستن، نیست ممکن جز به قرآن زیستن. اگر میفارد همین عنوان مسلمانی را، چی در دنیا تو را مسلمان بگن، چی در آخرت، چیکار کن؟ از همین قانون قرآن بیرون نشو. قرآن نشرم حرام گفته است، عرق هم حرام گفته است، زنا هم حرام گفته است. از این خاطر وقتی تو در حرام خدا میدروی باز عبادت میکنی، این هیچ معنی ندارد. اینجا دو سوال به فکرم بسیار بحث طلبند. انشاءالله اینها را در باب تقدیر یک برادر سوال کرده است. اینجا دو کس سوال دادن در باب تقدیر. انشاءالله خی بعدا این سوال ها را میخوانیم و باب تقدیر را با شما بحث میکنیم. سوال آخران را میخوانیم. السلام علیکم بابای داملا، سوال: برای چی قرآن ها از یکدیگر از تشدید، زیر، زبر فرق میکنند؟ من قرآن را میخوانم، در یک تاش من یشاء و در دیگرش من یشاء، من یشاء و من یشاء نوشته است. آیا کدام اینها درستند؟ قرآن ها غلط نیستند، قرآن ها درستند، لکن فهمیش همین برادر خودش غلط است. همین برادری که مثال میگه در یک تاش من یشاء، در یک تایگش من یشاء آمده است. در اصل برای قرآن خواندن باید تجوید خواندن در کار. اگر کدام شما تجوید نمیخوانین، یعنی تجوید یگانه کتابی هست که شما را راه درست قرآن نشان میده. همین من یشاء، همین جا همین نون برای چی من یشاء میشود؟ برای 4 حرفی است: یا و میم و نون و واو. بعد نون ساکن اگر همینها آمدن، هر آینه نون پرتافته می شود و در این حرفا داخل کرده می شود. یعنی من یشاء، درستش من یشاء می شود. اگر تو تجوید می خواندی این سوال البته از ما نمی کردی. برای همین قرآن اینش از اینش فرق دارد. همین سخنها را پرتایم. همین در مردم کلاب ما و شماست که نه این کتاب این خیل میگد، این کتاب این خیل میگد. نه، کتابا همه درست، همه صحیح، مگر مردم خودش غلط هستند، مردم خودش نمیفهمند. بابای حاجی التماس یک جمعه را درباره چگونگی عذاب گور و پول صراط و سوالهای منکر و نکیر نقل میکردید، ممکن تسلای دل من زیادتر و خوبتر میشد. ما در این بابا صحبت داشتیم. میگویند که حضرت امام مسکرجان پسر حضرت علی است. آیا این درست است یا نه؟ برای ما و شما بودن همین حضرت عسکری است، مسکری است، همینا رو فهمیدن هیچ حاجت نیست. بچه علی است یا بچه حضرت عثمان است، چی لازم ما و شما ده؟ اگر چنده که را مسکری جان نمیگن، عسکری جان میگویند. اینا مرقدشون در اینجا نیست، نه اینش نه مثال حضرت سلطانش. اینا در جنگ حضرت علی کشته شدگیان. وقتی با معاویه جنگ میکنن، همین حضرت سلطان ویس قرنی در همون جنگ کشته میشود از پشت حضرت علی. اینا مرقداشون نیست، با حدیث های صحیح هست. برای همین ایرا عسکری جان میگن که نبیرهای حضرت علی هست، لیکن دانستنش با ما و شما هیچ شرطی ندارد. بارانی که روز قیامت میبارد میگویند که مثل نطفه بر این است. این نطفه چیست و باران چگونه میریزد؟ ما اینا را صحبت کرده بودیم که این یکی از نشانه های قیامت است که تمام مردم وقتی که از دنیا میگذرند، یعنی دنیا که وقتی تمام میشود، خداوند از آسمان 40 روز آب منی میبارد. همین آب منی نطفه که از مرد جدا میشود، همین خداوند مثل بارش میریزد که اینها در تمام استخوان و جسدی که در زمین هست تاثیر میکند و از همین نما یافته چیکار میکنند؟ میسبزند و نزد خدا حاضر میشوند. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. پروردگارا ثواب و اجرهای این موعظه را در نامه اعمال این جمعیت ما خدایا کتابت بفرمایی و این برادرهایی که ما را سوال کردند و سبب نگاه کردن به کتابها شد، خدایا همه اینها را عمر دراز و تن صحت و خاطر جمع نصیب بگرداند. و برادرانی که اینجا خیر احسانها کردند، هر مراد و هر مطلوبی که در دل دارند، خدایا برآورده خیر بگردانی. آمین یا رب العالمین. بسم الله.